گۄڈٕ دِوان، یُس بیٛاکھ فٲصلہٕ چھُ دِوان بیٛاکھ حِصہٕ سُہ چھُ دِوان ہنا پتھ پتھ. برابر چھِ یہِ جوان یُس چھُ یہِ چھُ آسان اِموشنل، أمِس چھُ آسان جذبات واریاہ زیادٕ، تَوَے چھُ وجہ گژھان یہِ چھُ اکثر بوزان جوان سُنٛد یُس ہنا وٕچھِ علاوٕ آسہِ دَپان أمِس کیٛاہ مطلب. مگر دراصل چھی ژےٚ غلط فہمی، تِکیازِ یُس شخص ژےٚ وٕنکیٚنَس نصیٖحت کٔری کانٛہہ تہِ تٔمۍ تہِ چھِ اَکہِ وقتہٕ جوٲنی وٕچھمٕژ، سُہ چھُنہٕ اوسمُت جوٲنی نِش خٲلی کینٛہہ، مگر سُہ چھُ أکِس تَتھ دورَس منٛز ژامُت ییٚتٮ۪ن تٔمِس پَتہ چھِ کہِ جوٲنی ہِنٛدۍ کَم فٲصلہٕ ٲسۍ مےٚ جلد بٲزی ہِنٛدۍ اور ییٚمہِ سۭتۍ نۄقصان پَتہ گوٚو. تَوَے چھِ مُشکِل یہِ کٲم تہِ جوانَس کَرٕنۍ کانٛہہ نصیٖحت، مگر بہرحال یِمَن اللہ تعالیٰ دِوان چھِ رُشد، یِمَن عقلِ سلیٖم سُہ دِوان چھِ، قلبِ سلیٖم دِوان چھِ، تِم چھِ بہرحال یُس یہِ آسان چھِ جذبات اِموشنَل دٮ۪ماغ چھُ آسان یہِ چھِ یِم ہنا صبر کَران، اور صبرٕ پَتہٕ چھِ یِمَن وقتہٕ نَنان کہِ یُس ہنا مےٚ پَتہٕ میون فٲصلہٕ یِہوے اوسمُت چھُ اکھ تہٕ پوٚز. ییٚتٮ۪ن وَنہٕ بہٕ چوٗنٛکہِ یہِ مےٚ وَنان نصیٖحت کَرٕنۍ ٲس، تِم آے اورے نصیٖحت کَرٕنۍ. اگر تُہۍ وٕچھِو جوانَس آسہٕ نصیٖحت گژھان، فِتنہ منٛز کیٛاہ کَرِ، اِتحاد کِتھ پٲٹھۍ گژھِ، یِم نصیٖحت آیہِ کَرنہٕ، بہٕ کیٛاہ وَنہٕ، اَلبتہ کیٚنٛہہ چیٖز وَنہٕ. اَکھ گوٚو یُس آیت پَرنہٕ آیہِ ترٛیِم سوٗرٕ آل عمران اَکھ ہَتھ زٕ تہٕ اَکھ ہَتھ ترٛےٚ نمبر آیت، اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم، یَتھ منٛز چھِ اللہ تعالیٰ فرمان یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا واذكروا نعمة الله عليكم اذ كنتم اعداء فألف بين قلوبكم فاصبحتم بنعمته اخوانا وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها كذلك يبين الله لكم آياته لعلكم تهتدون. يس الله تعالى سنت فرمان يتن شو يتمس كاش تران فيكي اگر تو يسنيو واقعي يآل ون يتن مومن الله تعالى فرمو اے مومنو الله تعالى سخجو یِتھ پٲٹھۍ تَس کھۄژنُک حق چھُ، یا مومنن وَننہٕ اَمہِ پَتہٕ آو وَننہٕ تُہۍ مٔرزیو نہٕ ہرگِز سِوایہِ مٔرزیو مُسلمان. مگر اَمہِ پَتہٕ اللہ تعالیٰ فرمون واعتصموا بحبل اللہ جميعا، سٲری کٔرِو بچاو پَنُن اللہ تعالیٰ سٕنٛز رَجہِ تھا کٔرِتھ، ایک سام تھوڑا اَصل بچاو کَرُن چھُ، یعنی اگر بچاو چھُ کَرُن سُہ چھُ کَرُن اللہ تعالیٰ سٕنٛز رَجہِ ہِنٛدۍ سۭتۍ. اور اَمہِ پَتہٕ وٕچھان چھِ أسۍ یہِ کَتھ یہِ اللہ تعالیٰ یُس فرمو بلا تفرقوا، تُہۍ مہٕ کٔرِو کیٛاہ، تُہۍ مہٕ گٔژھِو ٹُکرٕ ٹُکرٕ کینٛہہ. یہِ بوٗزوٗ تۄہہِ، یعنی محترم بہٕ چھُس وٕچھان چھِ یِم زَن ییٚتٮ۪ن ٲسۍ یِم کِبار علما یِمو کٔر تۄہہِ تشریح اَمِچ. اَمہِ پَتہٕ وَنان چھُ مےٚ یہِ اللہ تعالیٰ ووٚن تُہۍ کٔرِو یاد اللہ تعالیٰ سٕنٛز نعمت تۄہہِ پٮ۪ٹھ، ییٚلہِ تُہۍ دُشمن ٲسِو بَس اللہ تعالیٰ ہن رَلٲے تُہٕنٛدۍ دِل، بَس تُہۍ بَنیو تَسٕنٛدۍ نعمتہٕ سۭتۍ بٲے بٲے. وَنان چھُ مےٚ اکھ وقت اوس ییٚمہِ ساتہٕ یَتھ سوپورَس منٛز شُنَمَتھ سَن، کُنوُہ شیٚتھ شُنَمَتھ، کُنوُہ شیٚتھ شُنَمَتھ سَنَس منٛز ییٚمہِ ساتہٕ مےٚ اَصٕل توحیٖد پَتہ لوٚگ، اللہ تعالیٰ سُنٛد شُکُر شِرک اوس نہٕ مےٚ تمہِ برونٛہہ کوٚرمُت کینٛہہ، بہٕ اوسُس اللہ تعالیٰ بَچو، مگر شِرکٕچ وَتہٕ آسہٕ برونٛہہ کَنہِ واریاہ موجوٗد. مگر تمہِ ساتہٕ ییٚمہِ ساتہٕ مےٚ یہِ کَتھ فِکرِ تٔر، کٲنٛسہِ اُستادَس نِش بوٗز پٔر، تمہِ ساتہٕ باسیٚو مےٚ اگر یہِ توحیٖدٕچ کَتھ صحیح مانن منٛز ژےٚ سوپورَس منٛز مانیو بہٕ بَچہِ نہٕ کَم سے کَم کینٛہہ. شُنَمَتھ سَن اوس یَتھ منٛز یہِ ٲسۍ وَنان کہِ رۄبنہِ دِن کَرو شاید چھِ یہِ شی بَنیو، تُہۍ کٔرِو انداز. مگر وَنُن چھُ مےٚ تمہِ ساتہٕ ٲسۍ أسۍ لوٗکھ برابر یِتھ پٲٹھۍ اللہ تعالیٰ وَنان چھِ، دَپان چھُ تُہۍ حظ ٲسِو اَتھ نارٕ تَل کِس بٔٹھِس پٮ۪ٹھ وٲتِتھ، مگر اللہ تعالیٰ ہن کٔڑنو تُہۍ اَمہِ نار تہِ دۄبہٕ منٛز نٮ۪بر. اللہ تعالیٰ وَنان تُہۍ بَنیو اللہ تعالیٰ سٕنٛدۍ نعمت ہٕنٛدۍ بٲے بٲے. حقیٖقت چھا اگر وٕنکیٚنَس سٲنۍ دِل رَلان چھِ کانٛہہ بُنیادَس تہِ، یہِ چھِ اللہ تعالیٰ سٕنٛز نعمت، یُس توحیٖد عطا تٔمۍ اَسہِ کوٚر. اور پَتہٕ وٕچھان چھِ یہِ کَتھ کہِ اللہ تعالیٰ فرماوان یِتھٕے پٲٹھۍ چھِ اللہ تعالیٰ واجا کَران تُہٕنٛدِ دِل پَنٕنۍ آیات، شاید چھِ تُہۍ نِیِو اَتھ. اَمہِ پَتہٕ وَنان چھِ مےٚ یہِ کَتھ کہِ یُس یہِ دِل رَلاوان چھِ اَتھ چھِ اللہ
أطلقوا ما ألف بين قلوبهم أطلق رائع من مؤمن في الصحابة الجل أطلق ما رسول الله صلى الله عليه وسلم لو أنفقت ما في الأرض جميعا أدر خرچا وقت کی سائی کی سائی میں سوری ہو ما ألف بين قلوبهم صحابة الوقت من الجل الدنيا منون چمی کہ رسول صلى الله عليه وسلم أطلق ما أدر زمین میں سکتا جو اگر جتنی خرچا وقت چاہتا ہے صحابة الجل الوقت صحابة الوقت رائع تلکی مگر اللہ تعالیٰ کیا سنا ولكن الله ألف بينهم لیکن اللہ تعالیٰ حدود واقع مندہ ہے منم چھ میں اگر اس موحد چھے پتہ ہی وجود ہے اگر کو اتحاد کرم توحید کس بنیاد سے دیوار کو کہ موحد ان کارس قسم تفرق مشخصی تفرق کا آتا کیا جی بود ہوتا ہے کہ اتحاد چھے توحید اس پر کام مگر اگر اس اللہ تعالیٰ ہنی نعمت توحید اس دل نعمت چند میں کیا اس دل حسد روز میں کیا کر جواب یعنی آپ کچھ سے آج ہمان چاہے اکوئی ہو رہے جواب کہ میں اگر اس دن ساتھ توحید اس پر بھی آج کیا وجہ سے کہ توحید اس پر یہ پت چاہے سے تفر ہو گز آت ورائی بر آت کیا شو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو یعنی آپ کو تفر ہو گز کہ آپ کو توحید اس پر یہ تفر ہو گز کیا شو فرم اس اس وشان آت مز کہہ اس بہتری رہنمائی انشاءاللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا اس وشان ترمیجی اندر چھو سنن ترمیجی اندر چھو پنچ شت دہ نمبر حدیث کچھ نمبر حدیث چھو پنچ شت دہ آخر وشان چھس اسو زبیر ابن العوام رضی اللہ عنہ کیا وجہ چھ روایت کرا دپا ان نبی صلی اللہ علیہ وسلم قال دپا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو اتا چھ بڑا سار بولے لائے کیا جی یہ بیمار چھ ایسی مزدو مزدو جس بیمار ایتن گھنے والی مزدو دل آئے سے چھتن نمز دل آئے سے صلی اللہ علیہ وسلم کچھ کیا فرمو تبا الیکم دام الامم قبلکم کھلیا طور بچ تو ہی کل یہ تو ہی بروٹ انتا ہے تو ان سے مل فرمو کہ ان تو ہی بروٹ انتا ہے تو ان ہز بیماری بچ دبا کو کھلیا طور جاری کم ان مخ تو ہی بس اس میں ون یہ بیماری کیا چھے فرمو الحسد والبغضاء حسد بین بغضاء وچھن حسد کیا ہو تو بغضا کیا حسد گو یوز تو سمجھان چھ چھ دلس مت گسان نہ فرم ایس ایکس مونس بیکس مونس اتا والا کہ گو مطلب ایشو نہ کہ یوز اس نعمت چھ گس نہیں دل گس نہیں یہ دل ایس حسد چھ فرمان چھ تے روڈ اس اون تے تمن ہن دیوار چاہے ہو تے کھٹیا تو تب پر یہ کو کی طرح تے کھٹیا تو کیا کیا مومن اگر نہیں پکی حسد یا کرن چیز بگزا آئی چی گمائی رہ چی تیر گئی مقابلہ مگر ایچی بھی زبان کی پوٹ کھٹیا تو فرمو فرمو الحسد وال بگزا حسد تو بھی اس دل سے زمین زیوان یہ نفرت مگر بگزا تو یہ لے لک اتحاد کی نفرت کہان چی تحسن بگزا کو حسد چی کھٹیا دل سمز یہ جیسا چی لک اظہار کر آمان سے اظہار کر ان حسد تو تاکیا ہونا بگزا ایسی تیتی بگو حسد کو اندر کام ہے ایسی ایسی پیٹے ہو کتھو سنے کی پتہ دماغ ہوئی ایسی پانو میں کیا حسد کا اچھا سی بیمار سامس کی تھی کیا دیلی وش پر یہ حسد کیا کرے اس مومن رسول اللہ علیہ وسلم اس سے بازا چیزی مامو ملی اس کی کیا کہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا فرمو فرمو ہی الحادثہ اس سے بگزا چھو یوسف و دیر اس وقت کھلام کھلا اس سے کرا کہ کھلام کھلا اس مومن سے کیا حسن یہ اندین کیا اظہار فرمو کہ یہ چھے کھور کھور چھے سمجھ جوا یعنی مستس کھور کہا چھے اب کیا کہ ساتھ چھے اچھے مول میں پتا یہ کھور فرمو کہ یہ بغضا چھے حالی کا اس سے کھور کیا کہ اگر فرمو رسول اللہ کو تشریف لا اکول تحلی کشار تو سوئے والا یہ کہا اس مز مجھے پر سمجھو رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ نہ چھوڑا بھی مانا کہ کہے مستس کھور فرماؤں کی کیا کہے ولیکن تحلیق الدین یہ کہے کھور دینس اسے نے دینس کش میں ہوں تھی دیسا ہے دینس کس کے کھنا اللہ پر بات گئے آپ کہتے میں جواب آپ شخص ایسی میں کھسا لیوا ایک دارگاہ کو پارنا اس بیٹنگ کی کیا ہے کہ پارا مشرق سنی کے کہاں گلتی گئیس ان سب کو چھوٹے میں سردان ہوا ہے ان
ఏం చేస్తాం తోలుతా పొరుగు. అలా తమను ఉన్న కురాల్సిన ముత్తకీలు తల్లి ముత్తకి تمس
Allah'ın çıkımıdır. Sen burada şu insanı ettin. Gel şu Allah davalarına. Gel şu ona. Den dur bir gittin mecburi. Herkes Kur'an'ı da bunu da ikatti. Gelderken mecbur avukatını hak ettik. Gideyim onu da süsledi. Allah davalarına vergisini kaybettik ki yutuyun neka evsun diyor aşkı prestik mutfayın. Kurki peki bu sana bana sıfakır ki. Kendisi onu da alın püsüs kaybettik. Magar evsun diyor aşkı mutfayın aşkı prestik ki. Evsun diyor aşkı mutfayın iman istik. Magar temsa çıkçı çalak mundur bana. Sışı topakı sandın püsüs o. Ki emiz aşkı kendisi kanat kancis maygu ilahar. Gamanız. Bu yeri kini padha. Yeri kini huz ağabı geçi. Çıkı pehane ikiz mağlar. Sışı bu ne zeyni cevaz mız para. Yeti sirk pata ki A plus B horns kere kya. Patiyeti A plus B horns kere asliya. Ki başı mız basak. Yemce peri hüge brokun dağır peyek. Adi iyice paynan çıçınız gar. Samaj. Tabi hakat mı samaj ziki. Yemeni ame cevabız kare. Nasiyat var amış ki. Diyay çiçen mi atalım adas. İşte ben tamam zindakinin pahalama zamanı asan ki. Yeter emiş imtihan ki. Gaza. İtirem sizin tefhanı geçeyim. Or en pat gari ahta. Ki akkatur hikri. Akkatur hikri espeziye hasat bagza duur. Nata kaşı dinas kuur. Fata asur cimda ıs. Ön bütün azar çiçe ıs bana nika. Bütün çiçe cimana nika. Ki sinsan çiçe bana nika. Ara ipi memur nızuhu nika. Ki bu şuska ağır. Emoni. Nikah da tasrim insa. Ya ki kalma elmas diyor sana açın mutlu ekul. Tamam kama gay. Ne için katı ekul. Bu çok doğru apı hukki sahi masamış. Pandan ustadın neş bulucun. Tara fikri, gor fikri giysa. Bu şuan sahaban hüttamo tikpoy sahaban emsi kaka kaki masamış. Vanunca ettör fikri. Agar eşi bagza agi thao. Agar eşi nefret panu mohit prola. Zanat gaysi patasak zimada Allah tavsiş dinas kur. Gaya ahka. Dün kaçı Öztü Bişan Televizyon yanında şu Pansırı Şatası Doğu numara deyiz. İşi an Ummu Salama İşi Ummu Salama Radiyallahu anh'a kâlet yapan Kâna aksara duayihi Tepa Resulullah sallallahu aleyhi ve sellem aksara duası asan Ya mukallibel kulûb Ey dilin hindi pıhırın vayla yani Allah tarafından dilin hindi kya pıhtağın vayla sabit kalbi ala dinik sabit tabiun dil paynis dinis yes Resul sallallahu aleyhi ve sellem kya aksar dua manga kar tapa Ummu Salama radiyallahu anha tapa fakultu pasnakur arız ya Resulallah sallallahu aleyhi ve sellem ma aksara dua ya ma aksara dua yani tahmini dua şu zatı zatı ya asan hikaye vajak şu Ya mukallib al-kulub sabit kalbi ala değil. İkâh şüttü jad jad bana. Kâla ya Ummu Salama. Dabınız Resulullah'ın parmağız. Ey Ummu Salama radıyallahu anh'a. İnnehu laysa adamiyyun illa ve kalbuhu bayna usba'ayni. Usba'ayni min asabi illa. Dabınız çölkah adami. Yani kah adam insan. Sivay ki tasun dilçi. Allah talasında umcu olmazı don umcun darmiyan. Bana Allah talasın umuşu işi Allah talayı götür. Sana emin şu patahtı yere yaşı mağdur diye. Allah talasın umuşu. Bana kâ kâfir çip bana suçu aş patası mas. Yedin ki anlıyoruz diyoruz ki yüzün kâh bir adamı insan çoğu. Enfut dil çoğu. Allah talasın umuşun man don umuşun darmaya. Taman şah an akalı. Bas yaşı geçirdi tayyaz dil sürdü. Tempatı. Vaman şah an Beyaz, beşi taskeri oldu. Ya emin şuna zorur ki eski son tayyip, eski kuhar Allah talas, Rabbana Allah tuzik kulubana, bata iz hada itana. Ey sadece Rabb'ı, sığa dilma karıkça hayli en patkin sekon, ya eşi? Hidayet. Ve hablana billadunka rahmah, innaka antal vaha. Deyip ka ata eti pende tarafı rahmah, beşi çoksu seka ata, karabur. Darası ki bana sana be, ışı şahit takabülü bir şey var. Tava işi Allah dağla aşmaz, yine düz kısa çıkasa, ışı panımı ne vardı? Işı dirseyi kurulu sınav kıyı. Vaca şikayetten şikayet ki, ne var doka?
حقيقتي انا بقول يور يور ناس بقول يقص بوالي يقص بوالي يقص بوالي مرحبا بك يا شباب انا برشو ام كور بي اس جي يا طور يو سيت ذا كاي الله تعالى فضل يجا يدري باقي جينرس با تنسوش سبجكت جود فانس تاجي اخر سبجكت كنت تقولش بس كان برشو ام كور بي اس جي تمام پرائمری سکول تمام مڈل سکول تمام ہائی سکول تو تمام ہائر سیکنڈری تو کالج کے گروپ آپ تو کیا باسا یہ پیج کر وہ کچھ ساتھ ساری خود بڑھ بار دیو کیا ہے جی بڑھ بھو تھو دے لے مگر یہ ہیر جو خود رو سکونا تو ہیر دیو دو نمان ستر ان کے پوٹ بوٹ ساف مہنچ مڈل سکول جوان متعلق تک دنیا تک نسا دنیا نش بچو تو کیا مطلب گو دنیا کے لذتن مجھے پھنس بی بچو کمو نش زنو نش کیا بنی اس میں گوڑ گھٹ گوت کے سے گربا بڑا بون اخ کا اگر سمجھ تگی ان شاء اللہ تو کی کا پیار اسلام جی دے پیٹس کر بھائی مثال سمجھا کیا میں اٹھائی بوزو جی حدیث قران بھائی بڑے کے بارے میں مطلب لگا مثال بنے اخ بچے نے سلام کی نس ایکسپائر کی مسئلہ یا کیا سمجھ ہوا اخ بچے نے سلام کی نس نیما کا خلاص پارک شان کا پہلے ہی پارک کی ایم ایس آئی پوچھا اس پوچھا جول اس کے ساتھ خوش تب وہاں چھپ کر جول اس ساتھ اچھا وچھنا نکاح تماش یہ دمائی تماش کو بڑھ بہترین کہ تماش تھی وچھا ہر اخ کیس بہتر امیس چیز لگان چھ بچہ سن سے نہیں کھوئی کسی چھتے سے کھوش اخ مز رو امیس مول تا موج سن سر کے اس مانسا امیس سری تو ہوا ہے جھولا آج یہ وقت امیس مانا سری ہو تماش آج یہ وقت نیوان اتوی دا اس کھوش امو چیز سر وکنس چی ودا امس کسر چیز رو امس رو نمور مول اسنی کی امس رو مالس ماج حس سیکیورٹی امس رو مالس ماج حس نظر تو گزار ینس ایت امس طور پکر دلیش اسنی سی مازا یعنی نظر تو گزار آس بوز بتاوز میں ہوئی تو تو امس کام پکی آدھر سامان لیکن تو میں کہا ہے کہ بتاوز میں ہوئی تو پکی آدھر سامان اشارت مانے من لکھن با تھوڑا کشتی پرون مان این ایمو بول تو تو ایمان سرپرشتی کس در آوین کی تیش بول سوئی در آوین کی آو بشتی تو ایتو آنا واتی نو ایمو مور تو جس مخلوق شبول شاست جس کمزور شاست ایمش مار ہوئی تو مار مومنا یا تھا دنیا کی تمام جائز نعمتن چ بلا تیری مزہ یہ خالق سے تعلق صحیح اس اگر یہ تعلق مگلو زمان اس بس خود ودن گو وہ اگر سری چیز ہے کہ اصل مگر مجھے مزہ جو تمہیں کا سمجھو یعنی اللہ تعالی سے تعلق اگر جوان چ ضروری اصلی چیز یوسف مومن سے نفرت گئے یوسف پنے استاد سے نفرت گئے اصل چیز یہ خود نے اللہ تعالی سے تحت پای کے بارے میں اس کی سنتس اگر تمام لوگوں اصل ہدایت پتہ کیا دلیل اللہ تعالیٰ نے کیا سمجھایا رسول فرمت تمہوں کیا فرمایا اگر تمام لوگوں مت آسا اللہ تعالیٰ دی ہی عقل سلیم اللہ تعالیٰ دی ہی قلب سلیم تم کیا ہوئے تو لوگ تم اس وقت مشکات پڑا مشکات
yapılan zayıf hadis, mavzu hadis, yam hadis. Mekan tek patır uyutu hikayeniz bir, yıldağımız hadis ağız tek kısmı tamamen asıl demek olur. Tuhiko hani tem kim çizim çıkacak mı? Allah tavasını tasdik edin. Hakikat ha? Kasrati ilim çuna asan ilim. İlim kaçı asıl behtri, yet berkat aç Allah tavasını tasdik edin. Yet berkat ağır bana iyi tavfik ağır karlık. İlim kitap bana. Hakikat ki yeni insan tıç kulüs drogdi, tıç heri drogdi, yeni heri kudut ayısı, perişi patron taslada. Olamağın hırsancı kadar kıymet ki ağacı. Yem çoğutaya vasıtı asan Allah tarafsız kitabı bittahı darak ya. Yem çoğutaya vasıtı asan Resul sözü parmağınızı bittahı darak ya. Ama sen ne yapacaksın Resul sözü ne yapacaksın? Ama sen ne yapacaksın İngiliz kağıdı, zayıf kağıdı? Mager vasıtı çevirsin öyle bazen. Mager agar ki vasıtı dağıttı, Deli bana bilet koyar. Bu an bu çırkızma da akır ister. Bir kat ağzını bağırsam gel desem ki. Gel tabi çok ağır edin de bozma zine var olur. Mager asıl var olur kat. Agar eşi rağman çıkan çiğiz. Eşi kaygas asli çin eşi yavar dağman ki. Eşi tas maşrağma. Ne de işin yara suçu esmada asıl atıysın ha gel. Maşrağı. Zorrakçı demek. Allah talas mangrı ki ya Allah eşkar hidayet. Eşkar su hidayet. Yemsa kes baga vatu kemal lukat se sahabat se kemal se kes muhabbat kara ki ne manta ta sahabo ka ta khar bini kes tamo usta rasul us pat ihtilam ko ka ta khar bini kes se to pata ka khar bini kes ma bani mas se to ne aaye tabe se pat ki pat mana inshallah ke se mana se kisi zindagi pa sa wo bini ke abu ye tak ka se to ke nas mana ne ka agar bi to rabi agar sun zari asko hasat pani mamlan mawahidin kara telis sun dinas kuru laga zimadara su bis Allah ta'ala din tawfiq bete tahi ke hak man ukhat po subhanallah.